تحية مرعبة وبعد. أسرة برنامج الرعب الصوتي، صدق أو لا تكذب، تقدم لكم مسلسل الرعب الصوتي الطابق الثالث. حينما تعتقد أننا وحيدون في هذا العالم، مسلسل الطابق الثالث يعرض على قناة الأميري 33 على اليوتيوب. تأليف وأداء الإعلامي عبد الوهاب العميري. الحلقة الأولى. تعبت وانا امشي. انا وين؟ برد الصحراء الشاسعة. شو اللي جابني هني؟ الجو وايد بارد ومرعب في هالليل وبهالبر. امشي بروحي لساعات. اكو مجموعة من الناس هناك، خل اروح لهم. السلام عليكم. ليش ما حد يرد علي؟ ولا حد التفت علي اصلا. عجيب، كلهم لابسين ابيض وقاعدين يبكون، كأني أعرفهم. خليني أقرب أكثر. ها، هذولي أهلي وجيراننا. أوه، منو هذولي؟ هذولي بعد أعرفهم. هذولي ربع أبوي. شو اللي جابهم هني؟ مرحبا. بسم الله الرحمن الرحيم. منو أنت؟ كيف حالك يا ولدي؟ أنا بخير. ما بك؟ ما الذي أخافك هكذا؟ لا بس يا عمي، أنا كنت أمشي لمدة طويلة وبعدين هذولي. لا عليك، لا عليك، لقد كان ولدا طيبا. أليس كذلك؟ منو هذا؟ منو اللي كان ولد طيب؟ رحمه الله. عن منو تكلم؟ منو اللي مات؟ هيا هيا، تعال معي لنصلي عليه. اسمعني يا عبد الرحمن وهدئ من روعك. انت شلون عرفت اسمي؟ الذي مات هو صديقك ناصر. ها؟ ناصر؟ ناصر؟ لا مستحيل، انت قاعد تكذب، انت قاعد تكذب علي. قول ان هذا الكلام كله كذب. لا، انا لا اكذب. نحن أمانة في عنقك يا عبد الرحمن. أي أمانة؟ أنت قاعد تكذب. لا يا عبد الرحمن، وإحنا أمانة في عنقك. أخوي فهد، عبد الرحمن، إحنا أمانة في عنقك. وأنت بعد يا بدر، أخوك مات يا بدر. أدري أدري، وإحنا أمانة في عنقك. أنتوا إيش قاعدين تقولون؟ هيا هيا لنصلي عليه. لحظة لحظة، فهموني لحظة. بسم الله الرحمن الرحيم، انتوا وين اختفيتوا؟ وين رحتوا؟ وين راحوا؟ يا رب، انا بروحي في هالمكان. المقبرة فضت فجأة. اي نعم، هذه مقبرة اكيد. من اللي واقف هناك؟ من اللي واقف؟ خلنا نروح له. هذا. وهنا تكون الحلقة الأولى من مسلسل الطابق الثالث قد انتهت. إن كان الفيديو قد نال على إعجابك فاضغط على زر like وانشره بين أصدقائك، واشترك في القناة واضغط على زر الجرس ليصلك كل جديد.